رب بھی کرے نا میرے فرشتے بھی کرے نا اے میرے محبوب دے غلاموں ایمان والے تسا بھی کرو فرمایا کیڑا عمل ہے رب فرمائے میں ہر وقت ٹھر ٹھرتے اپنے سونے تے درود پڑھتا ہوں میرے فرشتے پڑھتے ہیں اگر چاہتے ہو تو یہ نمازاں تو یہ روزے تو یہ حج تو یہ زکاتاں تو یہ دعاں قبول تھی فرمایا ہی نہ کرنے پہلے میرے محبوب کی ذات تے درود پڑھ تیرے نمازاں بھی قبول تیرے روزے بھی قبول حج بھی قبول تیرے زکاتاں بھی قبول محبوب دے غلاموں حدیث پاک کے اندر ہم دے بڑی سونی تے داڑھی مٹی حدیث قیامت دا نہیں ہو سی اللہ رب العزت جنتیں کو جنت کے اندر پٹے سی دوزخیں کو دوزخ کے اندر اللہ اکبر تیرا نام سنگ سمل ہے سفرے دا تیرے نام کو شام سویر چمان سنی عقیدہ تئی ہوئے تیرا نام سنگ سمل ہے سفرے دا تیرے نام کو شام سویر چمان تیرے نام کو عدمو ہتھ لاما والحق اپنے پم دیر چمان تیری شان قرآن دے لفظ چمان ہر حرف دی زبر تے زیر چمان میرے لب ارشد کا فورتا نہیں پر حسرت ہے تیرے پیر چمان پر حسرت ہے تیرے پیر چمان محبوب دے غلاموں قیامت داری ہو سی جنتی جنت دے اندر دوست کے دوزت دے اندر چلے ویسے